السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت، کیا حال ہے؟ اہلاً سہلاً، مرحبا۔ خوش آمدید، وعلیکم السلام جنید صاحب، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ساری فیملی کی کریو نا۔ السلام علیکم جناب، کیسے ہو؟ ٹھیک ہو؟ سارے سے ٹھیک ہے؟ اور جناب؟ الحمدللہ جناب۔ رمضان شریف کیسا جائی رہیا؟ رمضان؟ میں ہن جناب رابطہ کری رہیا ساں، جناب سناؤ، روزے کیسے گزری رہے؟ روزے ماشاءاللہ پتہ ہی نہیں لگا جناب، اج چھیواں روزہ ہے۔ چھیواں؟ جی جی۔ کیا بات ہے۔ کیا حال ہے جناب نا؟ سناؤ، صحت پاک ٹھیک ہے نا؟ شکر مالک نا جناب۔ اج کیا وجہ، بڑے خوش نظر آئی رہے ہو؟ بس یرا، رمضان شریف نی خوشی ہے، اللہ تعالیٰ یہ برکت۔ نہیں، میں سوچنا اج کوئی سحری شحری ٹھیک کیتی نے۔ نہ، سحری بھی چنگی کیتی ہے، وہ کوئی گل نہیں، بہت اچھا جائی رہی۔ تراویحاں کدھر پڑھانے ہو؟ کوڑا پڑھانے شڑھانے جناب۔ پڑھنے تھے ہو کونی آپ؟ پڑھنے ہیں۔ ہالا، ہالا۔ پڑھانے کوڑا۔ کڑی جا پڑھنے ہو تراویح؟ وہ تے ساڑے کول مسجد ہے۔ ٹھیک ہے۔ اج کتنی تراویح ہوسی؟ اج جناب ہوئی جاسی ستویں تراویح ہوسی، روزہ چھیواں نا، تراویح پہلے دن جنہاں شروع کیتی، انہاں نی ستویں ہوئی جاسی، انہاں نی چھیویں۔ تساں تکسن تے ڈڈیال تکی کندا نے، رٹا تکی کندا نے۔ جی جناب۔ تے ہن پہچانی کساں تے مسواکاں تساں کولوں کنساں، عطراں وی کنساں۔ عطراں چلو جنید صاحب ہور دیسن، اساں مسواکاں مری۔ نہیں، رکھیاں اس نے عطراں وی۔ آہو آیا، لیکن روزے تو بعد جڑے لوگ ایویں بے ہوش ہونے پے روزے نال تے۔ اللہ، یہ عطراں لائی گئے تے پھر کتھا۔ ٹھیک۔ جنید صاحب ماشاءاللہ اوپننگ کیتی اپنی شاپ نی صبح صبح نے ٹائم۔ ہاں۔ تے سامان شمان باہر لانے پین، کوٹیاں وغیرہ، کپڑے۔ باقی، خشک مسواک جڑی اج کل سیل کری رہے ہیں روزے چ۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اس نے نال آنا ہے کہ روزہ بھجنا نہیں۔ نہیں بھجنا؟ اس نے نال نہیں بھجنا۔ ٹھیک ہے۔ ہاں۔ نہیں، ویسے اس مسواک جی مارے نا، رس نہ ڈالو اتھاں۔ ہاں، تے اے دے رہے لوکاں کی۔ ٹھیک۔ اچھا، اے مسواک نا ریٹ کیا فی نا؟ اے مسواک جناب 50 روپے سیل ہونی پئی۔ اچھا۔ ہاں، شہراں جی 70۔ اچھا۔ اتھا اساں جناب 50 نی دینے آں۔ ٹھیک، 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 ٹھیک۔ 40 نی اساں کی لبنی تے 10 روپے ساڑے ہونے۔ اللہ۔ ہاں۔ ظاہر ہے جی، اے روزہ رکھی تے اتھاں مزدوری کرنے تے کوئی نہ کوئی تے ہونا چاہیے نا۔ تے انہاں تو علاوہ اور کچھ نہ بیچنے؟ اور اے ٹوپیاں شوپیاں جناب، اے وی بیچنے آں۔ ٹھیک ہے۔ انہاں بعد کسے تسبیحاں دی ضرورت پے، او وی دینے آں، کسے مصلے لوڑ پے، او وی دینے آں۔ جتنے ویور تکی رہے ہو جی، اے بزرگ تساں جتھے ملے، انہاں کول، اے غریب وی ہے، خانہ بدوش وی ہے، تے انہاں کول ضرور مسواکاں کنیاں تساں۔ تے انہاں نال تعاون کرسو، رمضان شریف وچ غریب نال جتنا تعاون کرسو، اتنا اللہ نی ذات تساں پر خوش ہوسی ہے۔ تے خوش ہوئے ہو کوئی نہیں؟ خوش، خوش ہے جناب، اللہ تساں کی خوش رکھے۔ ہائے، ہائے۔ تے اے ساڑے چاچا ہورے، تے انہاں کول پچھنے آں جناب۔ تے جناب، چاچا، اے تندوریاں کتنیاں کھاندیاں نے تے تندور کتنے کھاندے نے تے مال شال کتھوں آنے ہو؟ مال آنے آں پنڈی سی، رواتا سی، اچھا۔ اور منڈی سی۔ ٹھیک ہے۔ تندور ہر قسم نا ہے۔ اچھا، ہاں، جاؤ نا۔ ہن آئی گیا روزے نا۔ جی، جی۔ ہن سال بعد جڑا نا ہوٹلاں والے تندور بدلی کرنے۔ بالکل۔ اس مارے تندور ہر قسم نا ساڑے کول۔ ٹھیک ہے۔ ہاں، جس قسم نا کسے چاہیے ہویا، نال کڑے وی لبھی جاسن۔ اچھا۔ ہاں۔ تساں اپنا نمبر بولو۔ ہاں۔ ہمارا نمبر ہے 0343۔ ٹھیک ہے۔ 8843901۔ ٹھیک ہوئی گیا، تساں نمبر ریکارڈ ہوئی گیا۔ ہاں۔ تے باقی اے بڑے تندور کتنے آ کے تے نکیاں تندوریاں کتنیاں آ کیاں؟ یہ تقریباً کم سے کم 20، 25 تندور ہے بڑے۔ ٹھیک ہے۔ تے فی تندور نا ریٹ دسی اوڑو۔ ہاں۔ 6500 سی گھنی نا۔ اچھا۔ 6500 نا وی ہے، 6000 نا وی ہے، 5000 نا وی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، 4000 تک وی ہے۔ کیڑی جگہ توں آندے نے؟ اے گوالمنڈی سی آنے، پنڈی سی۔ پنڈی۔ ٹھیک ہے۔ یہ پشاوری مٹی نے جڑے مہنگے، دوئے سستے۔ بالکل۔ اچھا، پشاوری مٹی۔ ہاں۔ واہ جی واہ۔ یہ موٹا تندور آ۔ ٹھیک ہے۔ اے تو کوئی جی ہم مسواکاں کرنے میں کیا کرنے پے بھائی؟ یہ جناب مسواکاں اساں، ہاں۔ اور اتھے بڑا سا خشک مسواکاں دا پھر دتے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ تے باقی چولہے شولہے بھی تھے؟ چولہے بھی ہے جی، 500 نا، 600 نا۔ اچھا۔ ہاں۔ اچھا، یہ جڑے مثلاً دوئے تندوریاں ہیاں؟ یہ تندوریاں ہی ٹائراں والیاں۔ ٹائراں والیاں؟ جی ہاں۔ اللہ اللہ، جتھا مرضی رکھے تے جتھا تپائی مرضی رکھو۔ ہاں جی، یہ تے ملو زبردست آ رہی جی۔ ایک چوں روٹیاں والی ہے، ایک پنجاں روٹیاں والی ہے۔ ٹھیک، اس نا کیا ریٹ ہے؟ یہ جڑی چوں روٹیاں والی ہے، 3000 نی ہے، جڑی پنجاں روٹیاں والی ہے، 3400۔ یہ پنجاں والی ہے؟ ہاں، 3400۔ اچھا، یہ 3400، او 3000 نی۔ ہاں۔ تے بڑا تندور 6500 نا، تے دوئی تندوری جڑی ہے؟ 800 نی وی تھئی، 1300 نی وی تھئی، ٹھیک ہے۔ 1400 نی وی تھئی، ٹھیک ہے۔ 1500 نی وی تھئی، جی، جی۔ ٹھیک ہے۔ بڑی ہے۔ مختلف ریٹ ہے نا؟ تے باقی شباب ٹی وی چینل نے تھرو جیہڑے اچھن، لازمی انہاں ڈسکاؤنٹ کرسو۔ ٹھیک ہے۔ تے تاکہ ماڑے جیہڑے فین ہیں نا، او فیر اے نہ ہون کہ تساں، اساں انہاں نے تھرو آئے آں تے اتنی مہنگی تساں مکی دتی۔ باقی مہنگائی نے لحاظ نال۔ اچھا، اے کڑے۔ ہاں۔ واہ جی واہ۔ تندوراں نے کڑے۔ ٹھیک، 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 ٹھیک۔ مٹی نیاں پلیٹاں تساں کی چیک کرانے آں، حکے وغیرہ۔ تے آئی جاؤ جی اپنی چیئرا پر۔ تے باقی مٹی نے پیالے، اج بابا دی فل ماحول وچ ہے۔ تے سبحان اللہ، تکو جی گلاس مٹی نے اور پیالیاں وی موجود ہیں چاچے ہوراں نی دکان پر، حکے، چلماں، پکھیاں وی اتھا تھیاں، اگے گرمیاں وچ پکھیاں چاہیدیاں ہوسن۔ دراٹیاں، اے تساں پتہ ہے گندم نی کٹائی شروع ہوسی۔ اے دسو، اچھا۔ اے بیچنے رہنے اساں، گلاس ہوئی گئے، پکھیاں ہوئی گیاں۔ اچھا۔ چلماں شلماں، اے چائی کھڑنے آں، کئی دفعہ اساں بیچنے واسطے۔ اے کدوں دورہ ہونا سا نا؟ اے تقریباً ہن اگلا جیہڑا مہینہ ہے رمضان تو بعد انشاءاللہ چلاساں اس کی۔ ٹھیک ہے۔ چیز نی ساڑے کول کمی ہے۔ اچھا۔ او میں بزرگاں کی آخیا سی گھنی چاہے۔ اچھا۔ او جس کی نہیں آنا، پرانی ثقافت جیہڑی ہے، اک آولی ہونی سی۔ آولی، ہاں، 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 ہاں۔ او سنتی والی آولی لوٹے۔ بالکل، بالکل، لمے گاٹے جیہڑی۔ لمے گاٹے والی۔ ہاں جی۔ اس نی ڈیمانڈ ہے کہ اساں نی مرضی ہے کہ پرانی ثقافت جیہڑی ہے، اس کی مڑی فیر تازہ کرو۔ کیا بات ہے، دل خوش بزرگ آخنے گھنی سا، باقی نہیں ہے جناب، کٹیاں۔ ہائے، ہر طرح نے کپ۔ اچھا۔ تے اج کل تساں پتہ ہے، شادی کری تے ہن نویں بوٹی جیہڑی ہونی، اس نا نخرہ نہیں مکنا۔ نخرہ نہیں مکنا۔ مکنا؟ نہ۔ تے دوہری باری چاہ وی نہیں بانی، اساں جناب بڑے بڑے کپ آندے، اکے باری بائی دیا، اے دا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بڑے کپ آندے تاکہ اکے باری بائی تے دئی اڑو۔ تے جناب چوہدری صاحب پی دے کنارے۔ بالکل۔ اس واسطے اساں آخنے دوہری باری بانی نہ۔ ہن اے وی ہے، دھونا وی آپوں پینا۔ تے کوئی گل نہیں نا، چلو تھوڑا ہاں۔ دھوئی اڑو تے کیا ہے؟ ہن دور یہ آئی گیا کہ بھانڈے وی آپوں دھو۔ ہاں، اج کل لوگ او ٹی وی نا جی، او اس کی کیا آخنے؟ کیڑی والا؟ او وی آولی آلی ہے نا، او نہ، نہ، اے بڈھیاں جیہڑیاں ہونیاں نا، اے چلم سکنیاں۔ ہے بڑی سوہنی بنتی نا جی۔ ہاں، اے جناب، اے ہتھا رکھی نا۔ ہاں۔ اس نے پانی پانے۔ اچھا، اچھا، اچھا۔ انہیں سر پانی پانے، اس نے بعد اس نے اپر اک چوڑی چ لائی نا، تے او دو نلکیاں جی ہونیاں، او لائی نا۔ تے او ہے نا، اے سوٹی حکا ہے۔ اے سوٹی حکا، سوٹ ہے۔ اس کی نہیں خالی اتھا اک جیہڑا ڈنڈی جی ہونی، اس نے اپر اتھا ٹوپی ہونی، اس نے اگ بانے دا، اتھا تماکو بائی نا۔ تے اپر اگ لائی انہاں نے، اتھوں اپر ہی چھکنے، پانی والی نہیں۔ ہاں۔ پانی والی ہور ہے۔ نہیں، پانی پینا نا جی۔ پانی تے پینا نا۔ ہاں۔ لیکن او پانی وچ جیہڑا تماکو فلٹر ہوئی تے اچھنا نا، او ہونا تا۔ تساں نے اسپیشل اک چلم آندی نے، اے ٹی وی۔ اے جیہڑا حکا ہے جناب، ہاں۔ اے حکا جیہڑا ہے نا، جیہڑے پیسنجر ہے، مسافر لوگ، انہاں واسطے۔ اچھا، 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 اچھا۔ ہاں۔ بلے، اے جناب، بلے، بھائی کہندا اس نے تماکو، چلو، پاویں ڈھاکے بکریاں نال ہوئے، پاویں شہراں وچ بیٹھا ہوئے، پاویں پنجاب دے دورے واسطے جا رہا ہوئے۔ آج جتھا مرضی اگ بالی انگارہ بنائی جنو۔ ہاں، لایا سوٹا، کھڑ کھڑ کیتا، ہو گیا۔ بلے، بلے، اے رکھو نا جی اتھا نال۔ ہاں۔ اللہ شکر ہے جی۔ اے دن تے چھٹی ہوتی، ظاہر ہے، ہاں، بند ہے۔ چھٹی ہوتی ہے جی۔ تے کس طرح گزارا ہو رہا؟ بس گزارا کر رہے ہیں، غریب آدمی ہے، کیا کریں بس۔ ہوٹل بند ہے تے کی کم کرنے ہو پھر؟ مستریاں نال دیہاڑ لانے، او بھی نہیں لبنی پئی ہے۔ کوئی پکوڑے شکوڑے بناؤ یار نا یارو۔ سر نہیں، پکوڑے نا کم اگے بھارا ہے۔ بھارا ہے؟ جی ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں۔ تے دیہاڑ شیہاڑ کیا لبنی؟ دیہاڑ لبنی 1100، 1200 تے لبھے دا تاں نا۔ اے کپڑے شپڑے جھولے نے کس نے؟ اے کپڑے مزدوری کرنا ایسا کہ ایسا کوئی نہیں چکا جی، کھلتی کھڑی دا ہن مڑی جلنے کمرے۔ کوئی نہیں کم لبھا؟ کوئی نہیں لبھا۔ میں انہاں سارے کو انٹرویو کیندا، انہاں وی یہ گل بھائی اساں کم کوئی نہیں لبھی رہیا۔ جی ہاں۔ یہ کیا وجہ جی، کم کیاں مکی گیا؟ کم مکی گیا، بس غربت ہے، غریبی ہے، لوگ نہیں کرائی سکنے کم۔ کم تے امیر بندے کرا سکنے، غریب تے کرائی ہی نہیں سکاں۔ جی ہاں، مہنگائی ہے۔ مہنگائی ہے۔ تے دل کرنا ہر بندے نا کھانے پینے ہے۔ پیسہ ہے نہیں تے کھان پین کو لوک ہے۔ اج ہن دیہاڑ نہیں لئی تے شامی کیا ہوسی؟ شامی اللہ وارث ہے، نبی وارث۔ تساں پکے نمازی بنی جاؤ۔ بس۔ اللہ وارث ہے، نبی وارث، ضرور کوئی نہ کوئی کرساں۔ بالکل۔ باقی میں تساں دساں، اتھا چوکا ہی نہیں، مقبول بادشاہ چوک۔ جی ہاں، جی ہاں۔ اتھا شامی افطاری بھی دینے، جی ہاں، جی ہاں۔ تے سحری بھی دینے۔ جی ہاں، جی ہاں۔ جے اگر نہیں گل بننی تے چلو۔ سرکار، سرگیاں، پروٹ زمان میں بہت ساری سرگیاں ادھر چل رہی ہیں۔ ہاں نا؟ اللہ کا شکر ہے، ایسی بات کوئی نہیں ہے۔ ہاں۔ یہ ہمارا زمان چوک جو ہے، بہت اچھا لوگ ادھر رہتا ہے۔ ہاں، زندہ باد۔ چودھری خالد صاحب ہے، وہ دیتا ہے۔ اچھا۔ نیچے ٹینٹ والے دیتے ہیں۔ ٹھیک ہے۔ ادھر دیتے ہیں، لنگر کی بات نہیں ہے۔ اچھا۔ اپنا پیٹ تو ہم بھر سکتے ہیں۔ ہاں، بالکل۔ جو بیوی بچے ہیں، ان کو پیٹ کہاں سے بھریں؟ بالکل، بالکل، ان یہ بات ہم کہہ رہے ہیں، یہ آپ کو سنانا چاہتے ہیں ہم۔ صحیح ہے۔ ہم غریب لوگ ہیں۔ بالکل۔ ہمارے غریبوں لوگوں کی مدد کی جائے۔ انشاءاللہ ضرور مدد کی جائے گی۔ جی ہاں۔ آپ کے ذہن میں کون سا پرائم منسٹر ٹھیک تھا؟ عمران خان ٹھیک تھا، نواز شریف ٹھیک تھا، دوسرا شہباز شریف ٹھیک تھا؟ سب ہی ٹھیک ہیں، ہم خود غلط ہیں۔ ہاں، بات یہی ہے نا، گڈ۔ آج ہم نعرہ ماریں گے عمران خان کا، ہاں۔ کل ماریں گے نواز شریف کا۔ یہ ہمارا خود ہم غلط ہیں۔ بالکل۔ ہم سب کے پیچھے دوڑ پڑتے ہیں نا۔ ہاں، لیڈر نہیں غلط ہو سکتا ہے۔ بالکل۔ غلط ہم ہیں۔ صحیح ہے۔ تو اس لیے غلطی کی وجہ سے ہم دھکے کھا رہے ہیں۔ پھر ٹھیک ہے، سزا پھر۔ ہاں، سزا تو بھگت رہے ہیں۔ بھائی، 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 بھائی۔ اے چاچا، ہوائی نی دراٹیاں ہیاں؟ نہیں۔ تے لوہے نی ہوئیاں کوئی نہیں؟ کمانی نی ہے۔ اچھا، کمانی نی، چنگی دراٹی ہے۔ فی دراٹی نی قیمت کیا ہوسی؟ 450۔ 450۔ لاسٹ قیمت کتھا تک ہے دراٹی نی؟ ایک ہی ہے ساری۔ سارا ریٹ ایک ہے۔ ایک ہی۔ ٹھیک۔ او لے جائیے پیغام میرا، ویں گو میرا یار دلگیر کیتا۔ واللہ۔ ہتھ بنھ دئیے سلام میرو۔ ہووے گو غماں گو ماریو بدر منیر کیتا۔ کئی ہے چنگی کئی نی، او نال میرے اج کل ملک ماں نظر آتی نہیں تھاری تصویر کیتا۔ اللہ خیر کرے سجنا پیاراں گی، آپے ہی آواں گا بن جوگی فقیر کیتا۔ اللہم صل علی نبینا، صل علی محمد، اللہم صل علی رسولنا، صل علی محمد۔ سجود اندر رہیے بہتا مل پیسی نا چشمہ ساڑیاں دا۔ کلمہ نفیس بات عبدا سنگ تیرے۔ شافی ہے جڑا مرضاں ساریاں دا۔ سبحان اللہ۔ حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ ہاں جی جناب ویور، تساں چاچے ہوراں نا کلام شلام سنتا آ، کلمہ شریف نا ذکر وی سنتا آ، درود شریف وی انہاں پیش کیتا۔ لازمی انہاں ویڈیو کو شیئر کرسو، کیونکہ یہ غریب وی ہے، خانہ بدوش وی ہے، تے انہاں کی مزید ترقی ملے، ٹھیک ہے؟ تے باقی انہاں کولوں ایک دو گلاں پچھاں۔ پوشی کم فقر دا، میں طالب فقراں۔ ہاں ہاں۔ عیب کسے دے پھول نہ سکاں، ہر ایک تی شرماواں۔ صحیح ہے۔ گل یہ ہے کہ اللہ نے نبی تفقہوا فی الدین۔ ہاں۔ دین کی سمجھنے کی کوشش کرو، دین وچ آسانی ہے، مشکل ہے ہی نہیں۔ ایک بندہ مریض ہے، نہیں رکھی سکنا تو اس نا کفارہ ادا کرے۔ بالکل۔ ایک مسافر ہے، اگر نہیں رکھی سکنا تو اس نے بعد بھی رکھی کنا، لیکن وہ سفر اپنے تو بعد دوبارہ کیا کرے گا، روزے کی واپس تے جڑا جانی بجھی تے چھوڑنا روزہ۔ جانی بجھی جڑا چھوڑنا پیا، وہ پھر اپنی قبر آپو انگار بنانا پیا۔ روزہ تے ایک دوزخ نی ڈھال ہے، یہ دوزخ تو بچنے نی ڈھال ہے، کوئی بندہ جہنم تو بچی جانا۔ جڑا نہیں وہ تیر تے کمان دا ہونا سی تے ایک ڈھال ہونی ہے جان بچانے والی۔ یہ جان نے بچانے والا میرے آقا علیہ السلام فرمایا کہ روزہ جڑا ہے ڈھال ہے، کیسے نہیں دوزخ تو بچنے نی۔ تے جان بجھی تے جڑا روزہ خوری کرنا، وہ اپنے واسطے اچھا کم نہیں کرنا پیا، وہ نقصان ہے اپنا بھی کرنا پیا، پھر زندگی نا بھروسہ کوئی۔ یہ بڑی مہربانی۔ تے تساں نی وی بڑی مہربانی جناب۔ ٹھیک ہے صاحب۔ حافظ صاحب، تساں نا بہت بہت شکریہ۔ بہت شکریہ جی، سارے بندیاں نا بہت بہت شکریہ۔ تے تساں نا پیغام ساریاں تک پہنچی گیا۔ سارے دوست طرف جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اتھے یو کے چ جڑے جڑے ملکاں چ ہیں، ٹھیک ہے۔ سارے کی السلام علیکم، دا رمضان مبارک ہے۔ خیر مبارک۔